بسم الله الرحمن الرحيم. إذ يقول المنافقون كلا شبه المنافقان والذين وكسانوا في قلوبهم چپزرونو دیکھ مرض دے غر هؤلاء دینهم دوکا کڑی دی دا کسانو لرا دین دی ومن يتوکل اللہ او چاچ توکل کو پا اللہ فإن اللہ عزیز حکیم یقینا اللہ دی غالب حکمت والا. ولو تراو کچرتوینی اذ یتوفى الذین کلا چی روخلی پوت کی گیا کسانا روخلی دا کسانو نا کفرو چی کفر کرده الملائکتو ملائکا یضربون وحی وجوههم مخند دی و ادبارهم و شاگان دی وذوقوا اوای اسکی عذاب الحریق عذاب سوزون کے ذالک دا بما بسبب داغی قدمت ایدیکم چه مخی کردی لاسون استاسو وان اللہ یقینا اللہ لیس بظلام ندے ظلم کون کے للعبید پبندگان اخپلو کداب آل فرعون حال دی بشان دا آل فرعون دے والذین من قبلهم او آغا کسان چومخ کے دینا کفرو چی کفر کرو بی آیات اللہ پایتنو دا اللہ فاخذهم الله نونس دیل اللہ بذنوبهم بسبب دا گناونو ان اللہ قوی شدید العقاب یقینا اللہ طاقت والدے او سخت غضب والدے ذالک دا بان اللہ یقینا اللہ ذالک دا بدی وجہ بان اللہ یقینا اللہ لم یکن مغیرا ندے بدلون کے نعمتن نعمت خپل را انعامها چی نعمتو کی علا قومن پیو قوم باندے حتی یغیرو ما بانفسهم تردی پوری چی بدل کی دیا غصا چی دی پزرونو دی کے یعنی بدل کی دیا کی دخبلا وان اللہ یقین اللہ سمیع علیم اوریدون کے دے اپوا دے.